كرات تملكتنا زي فولي مدو كل جزء أبصو من حدا جزء سني مشت كاب ساعات حدا فرقان كاب ساعات خلتنا قرو مدويو لما خا ما أخل أسوات تقول لي ترخينا حدا حواليتان هم كنا بلينات بركة هاجر زتت حازة تلمين مسخع أبز حلفوا حموش عمتات لعلي 4 بليون فلسات كم ستقولوا لم يزبن 10 بليون فلسات نمتكال تلمي تتحيزيو بحفشة أبز حلفوا حموش عمتات ستقولون كمون مسناي لم يزبن تتحيزو 56 بليون فلسي نمتكال تلمي تتحيزي زلوا أوزي أدهمنا مسزوم الكتوم كمون أوزي ما أخل زسرحو وجنات سانحيت خن قبرنا مكتالكم مسانا يخون الزمع كلزي بوانانت مرمرن عقبان خوم إلون مس حملوا عصر تتحيزو سرحنا إلى مع سرحتات عادهيو يدسرح كاب حدار جميرو استفاد ليو إصواتات كاب استفاد لي ناي تهاجر كفلي بمسبسب ندا بازح صانحيو بفلاي زوم هاجر بقل زبهالو إصوات نووي حجزية سلازليوم كاب حدار جميروم يوم ندا كافلسينا كاب زرقنا فلسي ندا غيرنا يوم صانحنا أبز حجوان ندرجة حدا مليون زاكل إصوات ناي مفلس ناي مزجيت تغيرهم اللو كاباتهم توم 30% زغونو أبز حجوان هاجر بكل يوم مغنياتهم تو هاجر بكل ناي إيكونومياوي خبابياوي ربحهم كافتهم نايتهم متيز بحلو كافتهم إكزوتيك سبيشن نقولهم زي عزز سلازخونه أو تغرد غيره قصالي عامت كع بزبلصه 50% 7% كسب 37 نمغبار يتقدو ز ماكل مالتيو مغنياتو كل اللي صوات ماكل خطفو زقربو قصرهم نشتات زخونو هاجر بقال برقيه زبحالو صواتات تغرد غيره سلاسرح ناو حافل مبال علمي يو لزمن عامس جميرو سلازي لعلي 1 مليون كفلس انتلو ناي إيكونومياوين كبابياون روحة مسألة غير يو زجاجيوم سلازي زي مثلنا إلى زبان عامت حملوا يعسر وقند علامه حركات كبابي مقناس خبابي أفرايين خون لموع نكخون بو مسارة دماء محبرة سبنا تي 7-8% زخون أو قبرنا صدرخة إيكونومي زلو محبرة سب نوعو دقافي يزخون زي مبزحته أب سمين إثيوبيا بتقرأي كمير أيك عليو قدمي 3% ينيرو شفان دن بدحريو بستسرحن 3 عامت ناب 15 14 15 حافة بيلو قوتات ناي ماي ناي محاز ناي ملمع أزرتي زريخة مهرتي عم ركاب لوتي إن مسأنا لوز سر ينيرو زي أب تقرأ يطرح السدر خيكونن أب محارة أب كونسو زبها الكبابي أب هررجي خنري إنت لنا تحقف بزح حقفاتن شنطراتن زوز حم كبابي ن degradation استغال عيوم سلازي ن حمدن عقبان دحرزي تخايد لهم ثم مستوى حقوقو مريت ناي مهرت ناي مهب عقمم بطعمي زحتو يخون مو بو مسارات درقي حيار وحج خم يون عرس مركوسا ابزين خلو درجه اندابصح خنبصح نخلينا سلازي ازي مجمريا قند حدقو نتخبابي وي نتخبابي مزبع عير نبرتيو ميزان عير يو مجمريا بت خباب ز حدقا زمص خوين ግን አውዚ ብንሰርሖም ኣብ ዓለም ተጽዕኖ ክንፈጥር ንኽእልና አይዘር ኔጋቲቭሊ ኦር ፖዚቲቭሊ ክንፈጥር ንኽእልና እዚ ኣብዚ ሕጂ እዋን ከምቲ ዝፍለጥ ዓለምና ካፍቶም ቀንዲ ስጋኣታት ኢልና ከምቲ ወረርሽኝ ከም ኮቪድ ወይ ካሊ ዓይነት ወረርሽኝ በብዘመኑ ዝቀያየሩ እዮም ግን ኣየር ንብረት ሓደ ግዜ እንድሕር ኣብ ሓደ ከባቢ ኣትዩ ንዕኡ ንኽተውፅእ ንዕኡ ንኽትከላኸል ብዙሕ ቢልዮናት ብዙሕ ሃፍትታት ኢኻ تخسر سلازي
زخبابينا بزل معنا أزري علماوي وي علم لخ قديتنا وندات وصعنا هنا نخيل. عند هورتيكالتشراليست يتلاقوا سراوات شالو. كم هورتيكالتشراليست استفلالو سراحت له. زوم سراحت دما كم مصباق فلسط أبيع مسرح سراحت مربح نسرحنا. كابز بتوساخي سراحت معك أبو حمد له. أنا ون أبزيهم يحجزيه. زي نعم نسراو أما خل إصوات قول لي نحنا نسرح سرح إصواتات بملمادن بمربحن نقص على تولدي ممهرن حلالفن إنا جبرنا إنا نسرح كاب حد كلات هاجرنا استفلاليو أزرتي إصوات نمسينا زمزم أنا يوم إصواتات أبزي تري وزلهم جرين هاوس أقميتنا دحرزي بملماد إلون بمربح نتمح برسب نكبزحو نكبرينا يسرو عينت از السرح كم تترئيو زل ايو سلسة ايد حامد حدا ايد حاشوا كومبورس كلتا ايد غيرنا او وايدنا اينا نسرح مستوها حدا نابت سرح نلاتو እንግዲህ እዚህ መታው እዚህ ቦታ ዳስ አብዙ ቦታ ተሰርሐ ዳስ ዘር ፈልሲ አፍሊሕና ነቀምጣሉ ቦታ እዩ ለአብነት አመደ ቦታ ንሰርሕ ካብቱ ቦትኡ አልዒልና በመምጻእ በቦትኡ ሐመድ አዳሊና ፓፖት ምስመላአና እቲ አፍሊስና ዘምጻናዮ ንኸጸድቕ ይግበር እዚ ትርእይዎ ዘለኹም ቢርቢራ ይበሃል እዚ ተዘርኡ እዩ ከም ዝባጽሕ ዘሎ እዚ ድማ ኣብ ዝተዳለወሉ ዳስ እዩ ተቐሚጡ ዘሎ ንሕና ድማ ሐመድ ንማይ እናወሰኽና ኣብዚ ብርክዚ በጽሑ ዘሎ مستزلنا إقتصادي حرشة استدرخة أو كبابي استدرخة بمغانو عندنا ون علم لخاوي قدر ونسلزلنا حملة عصر بتعمي إكسرسايز دا جورنا صنحنا قدم يلوم بستفعل اللي ما يسرعة من قصة دا تجاوير صنحيو عاوز حج وعندما بفلاي كلت جزية سلسة جزية بعامة دا تتخلى ببليونات زاكل فلسطات دا تتخلو ما ينام حبرسب ماس موبلايزيشن دا تجاوير دا تسرح صنحيو أزيو مستزلنا بزحي population انداو سخا بزخا دا قصري عمريت زلنا صقعتاني نت بزو سخا قصري نت خبابينا بحادقه سلنا بصحلو ازي دما بحملوي عسرينا ريفرس كنغورو نخل تحادقات زاسو ايو سنا مهداراتنا اغلغلوت كونا اندحر كوينوم قدن كعقولوم قدن خحلولوم እንደዚህ ተሐልዮም ተጠቅሙ ተጉዳቱ ኢንዚ ሪቨርስ ይዝኸውን ተለያዩ ችግኝስ በሚያድግበት ወይም በሚባዛበት ጊዜ استفلالي فلسطات أب زرابحلون زعبيلون أوان استفلالي منجدتات هلو زوم استفلالي مربح منجد بمتكام بتغكل نخعويو نمتكال زباص حنقونو استفلالي مماراتات نتكامينا بزري أب نربحلو أوان عينهم يوم توم بملكع زري زرابحو إلنا قدمنا نفلي وريتنا نراوحهم فلسطات بمنتاي بالحتى تقيمنا إنا نراوحهم وزيتاو زخونو بمنتاي منجد يبزبل كرم مدلاو نجبر كابز قتيلو مريت متعرراي مسمر مدلاو زرق مزرقن نتوم فلسطات زليو نجرات من ملأنينا نابي سرح نعتو عند سو لبس كاللبس عمربتم حدا سب كدان اندحر زي تخدينو ايت عملون سلازي مريتون بأسوات كشفنلو نعبنت مريت سعر تتخللو نسلال زخونو تتخللو نصباق زخونو تتخللو زوم فلسطات زيوم بمحبحاب نتمحبر سب جنزابه بمفتار نقص على تولدي انتاي اركيبك حلف بزبل اثر من محلافيو زبل حساب لني أب زحلف حموشت عامتات استفعل عليه بوصي درجاون زرخون اللهم بزحنا ناي بزح سبك عسل أبزي
ሞቢላይዜሽን ወይ ድማ ምንቅስቃስ ንኸዓስል ዝተገበረሉ ኩነታት ነይሩ ብኡ መጠን ከዓ ዳርጋ ናብ 5 ዓመት 6 ዓመት ኮይኑ ኣሎ 5 ዓመት 6 ዓመት ማለት ሓደ እጽዋት ዓብዩ ፍረ ከወሉ ዝኽእል አቨሬጅካሊ ከወሉ ዝኽእል ስለዝኾነ ንሓፍሰሉ እውን እዩ ኮይንላ ኮላይ እውን ንትውልዲ ሓምለዋይ ዓሰር እንታይነት ከባቢ ከመይ ሓለዋ ከባቢ ከመይ ክምግበር ከም ዘለዎ እንታይ ዓይነት ጥቕሚ ኣለዎ ኢኮኖሚያውን ማሕበራውን ጥቕሚ እዚ እነምህረሉ ሞዴል ንኸለሉ እዩ ዛስዋኢና ኣብ ዝቐረበ እዋን ናይ ኮፕ 31 ኣብ ብራዚል ተኻይዱ ነይሩ ቀዳመይቲ ሕጽይቲ ካብ ዝነበረት ናይጀርያ ህንዲ ኢትዮጵያ ነይረን ኢትዮጵያ ኣብዚ ኣድሚዓት ስለ ትሰርሕ ዘላ ብፍላይ ምስ ናይ ከተማ ልምዓታት ምስ ናይ ኮሪደር ተታሒዙ ኣብ ተፈጥሮ ዘለዋ ምስ እጽዋትን ምጽዋት ልምዓትን ዘለዋ ምትእስሳር ኣብ ግምት ውሽጢ ብምእታው ኮፕ 32 2026 ኣብ ሕዳር ኣብ ሃገርና ኢትዮጵያ ንኽዘጋጀ ዝግበረሉ ዘሎ ምክንያት እዚዩ ኣብ መሬት ውጽኢት ዝረኽብናሉ ዝሓፈስናሉ ስነ ምህዳራት ናይ ሰብ ሓጎጉ መሬታት እውን ንኽሽፈን ዝተፈላለዩ ሙከራታትን ጻዕርታት ዝተገበረሉ ስለ ዝነበረ እዩ ከምዚ ኮይኑ ችግኝ እንግዲህ መደብ አለው ምናፈላበት ቦታ ላይ መደብ አለ ፈልሲ ነፍልሐሉ መደብ ቦታ አለው ኣብቲ ዝተመደበሉ ቦታ ነቐምጦ ከምዚ ቢልና ንዘርእ ብተወሳኺ ከምዚ ጌርና ብምውህሃድ እዚ ዝተዋሃደ ምስ ተመጣጠነ እቶም ኣዝርእቲ ካብ ዘለውሉ ቦታ ነምጾም ምስ መጹ 20 ሰንቲሜትር ብዝኾን ላስቲክ እቲ ዝተዋሃደ ሓመድ ናብቲ ላስቲክ ንመልኦ ድሕሪኡ ነመዓራርዮ እዚ ላስቲክ ሓመድ ብደንብ ምትሓዘሎ እቲ ፈልሲ ከይሸሎኽ እዚ ላስቲክ ብደንቢ ምስሓዘ ንድሓር እቲ ሱር ከም ድሌቱ ንኽዘዋወር ይገብር ማለት እዩ ስለዚ ኣብዚ ዝቐረበለይ ዝተቆረጸ ፈልሲ እዩ እዚ ከምዚ ጌርና ንተኽሎ ኣብ እዋን ሓጋይ ተኾይኑ እቲ ሓመድ ጎደሎ ኢና ንገብሮ ምክንያቱ ድማ ማይ ብመንፊት እንትነስትዮ ከይፈሰና እቲ ሓመድ እውን ከይባኽን እዩ የተከላ ፕሮግራም ላይ 3 አይነት ፕሮግራሞች አሉት ኣብ ፕሮግራም ምትካል 3 ዓይነት ምትካል ፈልሲ ኣለው እዚኦም ድማ ቅድመ ምትካል ኣብ እዋን ምትካል እንድሕረ ምትካልን እዮም ኣብ ቅድመ ምትካል ኣብ እንሪእሉ እዋን ፈለማ እቲ ፈልሲ ኣበይ ከባቢ ክትከል ዝብል እዩ እቲ ፈልሲ ኣምፂና ኣብ ንተኽለሉ እዋን ምስቲ ኩነታት ጸባይን ኣቀማምጣ መሬትን ሰማማዕ ድዩ ዝብል ቅድመ ምድላው ንገብር ኢና ድሕሪ ድማ ናብ ምድላው ጉድጓድ ሙኽዓት ኢና ንኣቱ እዚ ኣብ እንገብረሉ እዋን ዝተፈላለዩ ጸገማት የጋጥምዮም ኣብ ሓደ ቦታታት ነዚ ድማ ርሕቀት ርኢና ኢና ምትካል ዘለና ርሕቀቱ ተኸቲልና ኢና ነቶም ጎዳጉዲ ምድላው ዘለና ካብኡ እንድሓር ልሙዕ ሓመድ ዝተፈላለዩ ኮምፖሳት ኣብቲ ከባቢ ብምቕራብ ቀረማይ ምንባሩን ዘይምንባሩን ምርግጋጽ ምስ ገበርና ኢና ምድላው ስነ ስርዓት ምትካል ንጅምር ኣብ እዋን ምትካል ኣብ ንሪኤሉ ዝተፈላለዩ ሰባት ዝገብርዎ ነገር ነቲ ኸይዲ ምትካል ስለ ዘይፈልጥዎ ነቲ ላስቲክ ከይቀደዱ ናይ ምትካል ኣጋጣምታት ይፍጠሩ እዮም እዚ ነገር ድማ ቀስ ብቐስ ብትምህርቲ ምምሕያሽ ኣለዎ እዚ ከመ እዩ ክትከል ዘለዎ ዝብል ብስርዓት ሰባት ምፍላጥ ይግብኦም ፈልሲ ምስ ተተኸለ ድማ ስራሕቲ ምሕብሓብ እዮም ዝቕጽሉ እዚ ምስ ተተኸለ ድሕረ ተኸላ ኢልና ንጽውዖ ማለት እዩ ማይ ምስታይ ምኽስኳስ ካልኦትን ኣብ ድሕረ ተኸላ ዝግበሩ ስርዓት ብምኽታል እቲ ፈልሲ ንኽጸድቕ ምግባር ይከኣል እዚ ማእከል እዚ ዋና ዓላማው ዕቀባ እዩ ወላ ዝብልዑ ይኹን ዘይብልዑ ኩሎም እጽዋታት ብዘይ ኣፈላላይ እዩ ዝብል ምክንያቱ ግን ቅድሚያ ዝህቦም እዞም ብርቅዬ ዝበሃሉ ሃገር በቀል ዝበሃሉ ዝተፈለየ ኢኮኖሚያዊ ጥቕሜታት ዘለዎም እጽዋታት ወይ ድማ ብቁጽሮም ብጣዕሚ ውሕዳት ዝኾኑ እጽዋታት ማእከል ገይሩ እዩ ተቋቒሙ እዚ ዕላማ እዚ መጠሽኡ ኸም እዩ ኮይኑ ግን እዚ ትካል ድሕሪ 2019 መጅመር ሓምለዋይ ዓሰር ነዚ ማሕበረሰብ መብዛሕትኡ 1 ሚልዮን ዝኣክል ነቲ ከተማ ስለነርክብ እቲ ከተማ ዘለዎ ዲማንድ እውን ሃገር በቀል እዩ ዝደሊ ሕክምና ንማለም ምስ መድሓኒት ምስ ባህላዊ መድሓኒት ኣብ ጓሩኡ ክተኽሎም ዝኽእል ምስ ዝብልዑ ምስ ኣሕምልቲ እንድሕር ኮይኑ እቲ ማሕበረሰብ ብዋዕሉ
ناتين نسمع تسمعوا أتوم الصوتات عم من كبخابن بزلاقنت عم محبحبن نخص سمارة يجبروا يو ندحرها زوم هاجر بقلن زوم زبل عند حكينهم كم سنة بفيت سوا ورنيت اللون بر أهون كلهم نجار إياه ቅድሚ 5 ዓመት ሰብ ግንዛቤ ነበሮን ሕዚ ማሕበረሰብ ኩሉ ነገር እናረአ መዓልቲ ምትካል ሓምለዋይ እንተ ዝበዝሕ ምተኸልና ዝብል ማሕበረሰብ እዩ ዘሎ እጽዋት ማለት ንመስርሕ ገዛ ንመድሓኒት እንጥቀመሉ እዩ ስለዚ ንመድሓኒትን ንመጽለልን ዝኾኑ ፈልስታት ፈልዩን ሓብሒቡን ብምሓዝ ንመጻኢ ትውልዲ ምምሕላፍ እዩ ጥቅሙ ለሁሉም ነገር ይሆናል እዚ ተቆሪጹ ዝትከል ዘሎ ፈልሲ ብዙሕ ረብሓ ኣለዎ ንኣብነት ንሓጹር ሓመድ ብውሕጅ ከይጉሕጓሕ ንምክልኻል ይጠቅም ንመፍሓቅስን ይጠቅም በሓፈሻ ንብዙሕ ነገር ኢና ንጥቀመሉ ተጨማሪ እንግዲህ እዚ ውስጥ የሚታየው ወደ 4-5 ካብዚ ብተወሳኺ ኣብዚ ውሽጢ ዳስ 4-5 ዝኾኑ ኣዝርእቲ ፈልስታት ኣለዉ ንኣብነት ጸሊም ዕንጨይቲ ስስን ጽሕድን ዝኣመሰሉ ብውሕዱ ምጽራሕ ይከኣል እዚኦም ንምርባሕ ድማ ብመልክዕ ዘርኢና ንጥቀም ነዚ ድማ ቀሰቢልና ዘርኢ በብመደው ነቕምጥ ስርሒዙ ድዩ ኣይሓዘን ኢልና ንሕብሕቦ ኣብዚ ትርእይዎ ዘለኹም ናይ ፈልሲ ዳስ ማይ በብመዓልቱ ዝደልዩን ዘይደልዩን ስለ ዘለው ንሕና ድማ ኩሉ ግዜ እናኸድና ኢና ንከታተል ፈልሲ ማለት ቆልዓ ማለት እዩ ቆልዓ ማለት ድማ ኩሉ ግዜ ምሕብሓብ ስለ ዝደሊ እዚ ፈልሲ እውን ከምኡ ጌርና ኢና ንሕብሕቦ ኣብዚ ዘሎ ፈልስታት ድማ ሃገር በቀል እዮም እዚኦም ድማ ዘርኢ ተዘሪኡ ዝበቕሉ እዮም እዚ ቦታ ድማ ናይ ዘርኢ ቦታ እዩ ዘርኢ ንቕምጠሉን እንተኽለሉን ቦታ እዩ ቅድሚ 3 ዓመት ኣቢሉ ብዙሕ ዞም ኢኮኖሚያዊ ጥቕሚ ዘለዎም ምናምነት ከም ኣፕል ፓፓያ ዘይቱን ዘመሳሰሉ እጽዋታት እንደገና ናይ ከተማ ግብርና እውን ዳርጋ ናብ 1.1 ሄክታር ናይ ዝተፈላለዩ እጽዋታት ማለት ዝብልዑ ሓምሎም ዝብልዑ ፍሪኦም ዝብልዑ ወይ ካልእ ፓርቶም ዝብልዑ ሁሉም እጽዋታት 1.1 ዝኣክል ናይ ግብርና ከተማ ግብርና ኣቋቂሙ እንዳልመዐ እዩ ዝርከብ ስለዚ እዚ ትካል እዚ ብዝተዋሃቦ ኣቅጣጫ እቲ ናቱ ዓላማኡ እንተይሰሓተ ኮይኑ ግን እዚ ማሕበረሰብ ዘለዎ ዲማንድ ጠለብ መሰረት ገይሩ ይሰርሕ ኣሎ ስለዚ እዞም ዝብልዑ ዝበልካዮም እጽዋታት ወይ ካልእ ናይ መድሓኒት ብፍላይ ኣብዚ ማእከል ምስ መድሓኒት ዝተተሓሓዙ እጽዋታት ብበዝሒ ዲማንድ ይግበሩ እዩ ምክንያቱ بهرباشس كوينهم بوي بأناشتي بتشجن ملك زمسلو كوينهم أب قارو أب بيرو أب سفل عليه نحكم ناي ما تعنو نحلو ولا مسلاز قبر نسوون تخرط غيرو يو زلزال معزلو كم تزولكو هاجن كان مي 3 عامات بيلو نا واحد هكتار زاكل ناي كتما قبرنا ندال معه أعوز بالله استفل الصوتات ختمة عقمة دكامة ب HIV استتحزو نت سرحتنيا ماكل او زيكلت العلي خلتم ايتي سرحتنيا لو 4 ايتي اخلوها مس حلوه نايت تاعش مس تحزو مس ناي معلتا سرحتنيا تتلونا نزيهم كلهم زخون ببعمتو انتناسا بكوارتر عامت يكفافليو زي تروفات نايت حملوي عزر ازيو حدا زي تكالزي ኣብዚ እውን ኣድሚዑ ይሰርሕ እዩ ያው እቲ ዘለዎ ዝተጣያሸሉ ዓላማ ከይስሓደ ኔለ ማለት እንፈልገው እጽዋት ማከላችን ነው ከ1 ሚሊዮን በላይ ችግኞችን አነ ክብሎ ዝደሊ ማእከል እጽዋት ጉለሌ ልዕሊ 1 ሚሊዮን ፈልሲን ፕሮግራም ምትካለዳሊ እዩ መብዛሕትኦም ሃገር በቆል ዝኾኑ ንጽላል ዝኾኑ ንጽባቐ ዝኾኑ ንሓመድ ማይ ምዕቃብ ዘገልግሉ ኣለዉ እዞም እጽዋታት እንትነዳልዎም ዝተፈላለዩ ፍልፍላት ተጠቂምና ኢና ንራብሖም ስለዚ ሰባት ስነ ስርዓት ምትካል ኣብ ዘካይድሉ ግዜ ትክክለኛ ከይድ ብምትካል ንስተዳለውሉ ዕላማ ንኽውዕል ምግባር ይግባእ ይብል
መንግስቲ ክሳብ ሕጂ ብናይ ባዕሉ በጀት በጂቱ ዝተፈላለዩ ናይ ፈልሲ ማእኸላት ብምጥያሽ ዝባደሙ ከባቢ ኸልምዕ ክተክል ማሕበረሰብ እውን ከም ዝተፈላለዩ ሚድያ እውን ኣዋፊሩ ጎስጓስ ኣካይዱ ንኽለምዕ ይገብር ጸኒሑ እዩ ኮይኑ ግን መንግስቲ ኩሉ ግዜ መደበኛ ስራሕ ክህልዎ ክእል እዩ ናህና መደበኛ ስራሕ ብፍላይ ናይ ማሕበረሰብ ኣብ ዝገጠር ዘሎ ኣብ ከተማ ዘሎ ምስ ተፈጥሮ ምትሕሓዝ ዘለዎም ኩሎም ብስምዒት ናተይነት እዚ ነገር ከቀጽልዎ ክኽእል ኣለዎ ምክንያቱ እዚ ሓለዋ ከባቢ ሓለዋ ስነ ምህዳር ጉዳይ ህላውና እዩ ምክንያቱ መብዛሕትኡ ኢኮኖሚና ጥዕናና خالي استفعلوا ناي محبراوي هيوتنا أمس تفترو مستخلي ستحازة سلزخونة محبرسب ناي غوس وي ناي ماس موبيلايزيشن ناي استفعلوا فندتات تام منجست راح تصبي كيخونة أفراي كخون اللهو مخنياتو تتقومون هو على سلزخونة منجستي أيكونن مبزحاتو زتقوموا زناي محبرسب تناي قطر محبرسبنا أبز ختم زلو محبرسبنا ኣብ ከተማ እውን ግብርና ከምዝከኣል ካብ ዝተማሃርና ሎም ዝሓለፉ ዓመታት እዩ ሓደ ስለዚ ኣብ ከተማ ዝግበሩ እውን ናይ ግብርና ኣደንፊዑ ክቕጽል ዝተፈላለዩ ጥቕሚ እውን ታኡ ተቋዳሲ ክኸውን ይግባእ ማሕበረሰብና ማለት እዩ